بھی التجا کرنی ہے اس خالق دی بارگاہ دے اندر، کیونکہ میرا بھی بڑا پیار ہے بھائی شبیر صاحب نال کہ یا اللہ پانچ تنخواہ دا صدقہ اج میرے بھائی شبیر نو خیر باجا کو سبحان اللہ سبحان اللہ، بلکہ جتنے بیٹھے نے ایتھے کوئی بھی خالی نہیں جان لگا انشاءاللہ، ہاں پانچ تن دا صدقہ سارا